مهندس توفيق نحب نرجع لحاجه خاطر توا برشا عباد حكايه لي زونورير هذيا عملت حساب انا نلقى من 78 لتوا لو كو دو باتيمون مينيموم ونفكر بالكدا معناها حتى قبل وقت اللي كنت نخدم ما خلطتش انا على 78 مي كومام معناها لو كو دو باتيمون سي بلوس كو 10 فوا معناها لو كو اكتويل. D'accord, donc, je me suis amusé, bon, je prends un projet par exemple de 100 millions, 100 millions en 78 ou en 1980, فهمتني نشوف قداش التو. D'accord, donc, ce projet-là, l'équivalent تاعو c'est 1 milliard تاعو، نلقى لو تو انقص برشا من وقتها. معناها pour le même projet مثلا ما نعرفش انا جو دي نيمبورت كوا بالاس تاع وقتها ونتاع توا لا هو بيدو بل او نيفو تو مش او نيفو ليكيد او نيفو تو كنت نخلص اكثر من توا سكي ني با نورمال فهمتني. هذا سامحني سو لا بروبوزيسيون نتاع المينيستير ما نحكيش على الدكري 78 على خاطر هو يبدا ينقص بشويه بشويه لا بروبوزيسيون دو مينيستير توا حاجه اخرى لا بروبوزيسيون دو مينيستير توا اللي عطاوها لنا la masse de travail. Et je crois que le micro, لا البورسنتاج تاع عطاونا البروبوزيسيون تاع المينيستير بارابور على 68 كان الاشتراك من المونطون جلوبال دي زونورير تاع تو كور دو ميتيي كان ياخذ aux alentours de 56-58%. توا ولا ياخذ 50% 49%. Donc réellement عملوا لنا même si les honoraires ils ont augmenté نتاع الناس الكل l'architecte a une diminution par rapport à la masse des honoraires de l'ordre de 5%. ما غير من responsabilité نقص. وزادوك في responsabilité. وزادت اي بالعكس. معناتها احنا عملنا تابلو واحد وكور شفنا ليفوليسيون نتاع لي زونورير نتاع لي انجينيور نتاع لي الاخرين الكل. بار كونت الارشيتكت تنقص. فهمتني؟ ثاني حاجه سي توفيق عملت اون سيمولاسيون نتاع بروجي ريال كي ا دوري 40 سومين في ليتود. نلقى لو ترافاي دو الارشيتكت ودون 40 سومين خدمت 40 سومين. les ingénieurs الاخرين رجعت معناتها الكراسه نتاع لي بي في نتاع البروجي ريال qui a duré 10 mois. الارشيتكت خدم 40 سومين. لي انجينيور الاخرين اللي خدم 8 اللي خدم 5 اللي خدم 3 كي تلمهم الكل تلقى الارشيتكت خدم 60% من لي سومين نومبر دو سومين تاع لي انجينيور الكل. En réalité, tu as travaillé 60 semaines. قداش التوتال قداش؟ 67 semaines. Tu as travaillé les 67 semaines. Pas les 45. Voilà, على خاطر pendant que les autres font leur mission, tu es obligé d'exister et de travailler. Voilà, ça s'appelle la superposition des missions. لا ماهيش superposition, tu es tout le temps obligé d'exister. هو il vient se superposer à toi. هو واحد منهم يجي يدخل 3 سمان يخرج لكن انت tu existes tout le temps. انت tu es présent et tu existes. Tu es obligé d'exister pour que tu tiennes compte justement des prestations de ces personnes-là. Donc en réalité tu es 100% de temps, مش 50%. Tu es 100% ou l'autre interviennent sur des laps de temps. Et ça c'est important. Alors المشكل الاخر اللي في les honoraires parce que vous êtes en train de calculer يعني les honoraires d'une manière qui n'est pas très juste. علاش؟ على خاطر هما ايش يعملوا هما يجي يقول لك les honoraires معناها sont calculés sur des plages. في لي بلاج الاولانيين باش يطلعوا لك في لي honoraires تاعك. داكوردو. لكن في لي بلاج الاخرانيين qui représentent à peu près 50% de la plage entière هذوكم باش يهبطوا لك لي زونورير باش يهبطوهم لك يقول لك انت على خاطر انت مثلا سور ان بروجي دو 100 مليار جوسكا 50 tu as un bon taux ومن بعد في الاخر باش يبدا يطيح خاطر بون سي ديغريسيف. باهي دونك اون رياليتي اش يصير هما سور لي 50 سور لا بروميير بلاج هما باش يبداو ياخذوا اكثر منك هما يوصلوا ل 5% وانت وقتها tu as 3,5 مثلا لكن هما يسرات لابا وانت tu continues avec donc le reste de la plage avec les honoraires moindres وهما entre temps يمشيو يخرجوا ويمشيو يخدموا في مشروع اخر dans lequel ils vont toucher toujours sur la première plage c'est-à-dire sur les 5,5%. وانت entre temps tu ne peux pas aller prendre une autre affaire puisque tu es occupé et في الاخر quand tu prends les honoraires au total et que tu divises sur le temps que tu as passé tu vas te retrouver avec à peu près
disons 60% des honoraires de tout le monde. Voilà. Alors que هما يقول لك أنت عندك معناها plus que 100% des honoraires, ce qui est faux. Voilà. C'est très important. Voilà. Il faut toujours rapporter les honoraires au temps. Ils rapportent les honoraires au montant. Mais un montant de travaux est toujours lié à un temps passé. Et dans le temps passé sur un projet, c'est un temps sur lequel toi, tu ne peux pas t'occuper d'autre chose. D'autant plus que toi, en tant qu'architecte, on a fait en sorte que tu restes un artisan, c'est-à-dire avec des moyens limités à tes possibilités. C'est-à-dire que tu ne peux pas t'amuser à recruter une centaine de personnes quand on te donne des honoraires pour 3 personnes. Voilà. Donc, ils font tout pour te laisser limité à l'expression la plus simple, c'est-à-dire l'artisan. Et à la grande limite, d'ailleurs, nous avons certainement beaucoup d'architectes qui ont été poussés à être leurs propres dessinateurs et leurs propres secrétaires. Il y a des architectes qui sont unipersonnels. Parce qu'on ne peut pas payer ces gens. C'est la majorité. Alors, la majorité est comme ça. Mais il est grand temps que cette majorité bouge et comprenne qu'il y a quelque chose qui ne fonctionne pas. C'est tout. على خاطر شوف السياسه نتاع لي تكست نتاعهم هذه سي اون بوليتيك كي كونترير à l'emploi. خلقوش روحك. La création d'emploi, ils s'en foutent. ديما بالنسبه لهم هما l'architecte c'est un individu et en plus c'est un individu qui n'est pas ingénieur donc qui emmerde tout le monde وغدوه ما تخلقوش روحكم وغدوه حتى الاركتيكتور شو اللي تتعمل بار دي انجينيور. شوف تو انا نسمع فما برشا يقول لك يزادونا في لي زونورير. جينا عملنا دي زاناليز و افيك دي كورب وخرجنا وفهم qu'on va publier ensuite. اي بيان سور بيان سور ناتور. ما فهمتش انا وين زادونا في لي زونورير. يزادونا بشوي في الترانش الاول. بشوي ساعه لا لوجيك اللي خدموا بها بارتي فيكس وكل ما فهمتهاش كيفاش حسبوها سور كال برانسيب معناها. وداير حتى عملنا سيميلاسيون على دي بروجي دانجينيور ستركتور لقيناه المونطون الكالكول غلط في الاخر فهمتني المونطون دي زونورير نتاعو كيف ينزاد معناها البروجي ينقص دونك الكالكول غلط مثلا من 1 مليار 100 الزونورير نتاعو تنقص غلط هما غالطين دونك غليت صغيره كي تجي تعمل اناليز للخدمه اللي خدموها تلقى فما ان باساج من في المليار معناها 1 مليون دو دينار 1 مليون دو دينار تحت ال 1 مليون دو دينار tu es قولوا احنا tu es relativement bien payé relativement فهمتني عندك une fourchette de 45% 27% 31%. ما تحسبهمش 45 ما تحسبهمش. اسمع البروجي على البروجي وين محطوط هذيك. بربي نحب نزيد حاجه هما البروبوزيسيون تاعهم من الاول ما بين 100 ما بين 0 و 50 مليون يا سيدي ترونش الاولانيين عملوهم عاليين برشا ما حسناش برشا فلوس وقتها بالعكس سي دو سوسيال. المغرب عملت راهو اون بارتي الاولانيه عملتها رخيصه بور لو سوسيال سماتها بور لو سوسيال. بار كونتر فوق ال 1 مليون دو دينار لي كومبيتونس نتاعك باش يبداو ينقصوا ما عادش كومبيتون باش ينقص البورسونتاج ونوليو نحكيو على بلوس 10% بلوس 15% راهو على ديكري 78. اي سي اللي هما اللي معناها ماكش باش تفوت اون ليكيد. بار كونتر بور لي انجينيور نحكيو على لو سبيسيو من 82% حتى 250%. En principe. Pour les lots structures كيف زادوهم من 17% ل 23% ل 24% ل 31% نحكيو هذا pour les grands projets معناها. Par contre انت في les grands projets تمشي من 10% ل 5% ل 7% ل 4%. تمشي الكومبيتونس تاعك تمشي وتطيح كومبليتمون. دونك اون بلوس كي تجي تشوف الكورب اللي يخدموها يعني كي تعمل اناليز تلقى الكورب مره طالعه مره هابطه سا نا با دو سونس. الوغ كو تم بعد يخرجوه هما الوغ كو هو لوجيكمون حتى كي شفنا
لي معناها لا لوجيك اللي يخدموا بها لي براتيكمون لي بيي الكل ديما لا كور تمشي اون كونتينيو واش تمشي وتطلع وتهبط معناها في المليار اكثر في المليار 500 اقل وانت ماشي مع لو تو يلزم يقعد ديما كونستون. دونك احنا فينالمون قاعدين نراجعوا فيها باش نشوفوا نعملوا اون بروبوزيسيون كيما يحكي سي توفيق معناها ناخذوا اون كونسيديراسيون لو فاكتور طون فهمني اللي تري تري امبورطون باش كل واحد ياخذ حقه. هذا البرانسيب نتاعنا وباش نعملوا اون بروبوزيسيون مع بعضنا الناس الكل و لا ديسكوت خاطر فينالمون احنا اون بروبوز لي زونوري نتاعنا سولون لا لوا حتى واحد ما يعطينا اش نخلصوا احنا اون بروبوز بربي لو كليون كي بروبوز. بربي نحب نزيد اون رومارك انا واحد من الناس ومراد زاد كيف وجماعه الكل سي كو شفنا بليزيور كا جوستومون معناها كومون فون لي زوت بي معناها لي بارام دي زوت بي ديزون ولا واحد نلقاوه ارخص من تونس. دونك نوز افون نقولوا نوز افون لو بارام وربي ما بيا يمشيو للانترنت ويشوفوا راهو ماناش نطلعوا فيها. ماناش نحكيو على لي بي اوروبيان. لا الكل لي افريكان سون نيتمون ميو بي كو نو. مثلا هات ديكزومبل ديكري 68 تاع السنغال ما سيت بالضبط 68 هما جوي 78 هما جوي وحنا جونفي. ديكري 68 نتاعهم يهرب بالديكري نتاع دولوان شوف فيه زاد فيه 3 كاتيجوري كيفاش هما لو برانسيب نتاعهم يعطيك ان تو جينيرال دي زونورير avec un pourcentage pour chaque projet. Donc, كل projet يعطيك les honoraires نتاعو جينيرال. La part de l'architecte, elle n'est jamais sous 60%. Les honoraires de l'architecte. حاجة أخرى فما degré de complexité. Catégorie 1, 2, 3. كيفاش عملنا احنا؟ سولون عملناها احنا هذه. احنا عملناها ميم فاصون. ثاني حاجة بخلاف degré de complexité فما فرق بين ان بروجي نوفو أنا شد ان بروجي تيران نو نبدأ روحي. فما فرق بين ان بروجي دو ترانسفورماسيون ولا دو ريميناجمون. فما دي زونورير فما ان بلو فاليو دو 25% في لي زونورير نتاعك. فهمتني؟ هذه لازمها تكون موجودة في التكست تاعنا. أنا عندي ان بروجي دو ريميناجمون دونك عندي ان ايفور أكثر عندي وقت أكثر عندي كل شيء. يلزمني جو سغي ريمونيري على البلو فاليو هذاك. فما 25%. فما لي كاتيجوري مش كيما نبني ديسير هكتار كامل سي ريبيتيف سي سامبل مش كيما نجي نبني بروجي كومبلكس فهمتني دونك فما ان ديغري دو كومبلكسيتي 3 كولون هذا نحكي لك في الكل معناتها تاخذ السنغال تاخذ كاميرون تاخذ كوت ديفوار نعطيك حتى لي تابلو نتاعهم زونوري.